والله دين الروان جالان كمنو الدنيا رتني آخرة جارنو كابان يودم ليس كم لوان أبدنو موتي غني جد ربي نتمنو دنيا تابني جنة أبدنو ربي توكو كمنا نوان دمن كمنو كناف شكري ربي يوم اللين دقنو إمام أنبيوتات يرقمان اردفنو نسيرتين قرفمنو قرآن ساتيني أمن يا ربي رحمتك ديني نوف بيكن وكا إسلام ما جالنو دين الرت لبوف كبين ينقصنو إسلام ما دم نجري ينفلنو ديني كسادو باني تارا قلبنو نبي محمد كنو تتدنو فيلة ما نما جالتا هردفنو رحمة التبوفنو أيها الإخواني أمن يا ربي رحمتك ديني قرآن ربي رقانو تكمنو كوانغا في تيوندا في بيكنو بيكوتين واجاجي هم بيكو كمنو قرآن من والي كيسا دبر بانو كوان تي دبر كراني قرانو وان درار غمرا هرتين غرفمنو ربي تونو فرقي أكتاو كمنو كنو تجالنو أكان جبفنو كيسا ودي فنو ديمسا دنيا ديني أمن يا ربي رحمتك ديني معجزة ربي تي قرآن نو كمنو وان دنيا آخرة كيسا ودي فنو يا دقبابتي تنفق فنو عملي أمة لافي تنجب فنو كوان كرابدي تنسر فنو kajeelu keessa barbaadannu jiruu duniyaa diini ittiin kajeelfamnu keessaa duuba keenya ittiin bareeffannu qabna qawlee rabbi ittiin hoogganamnu yoo milaata guyyaan nuti